تین شعبان المعظم، جشن ولادت نواسۂ رسول حضرت امام حسین علیہ السلام۔ تمام مومنین امام حسین علیہ السلام کے اصال ثواب کے لیے سورہ فاتحہ پڑھیں۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين۔